عليكم، مرحبا بكم خوتي. صلوا على الرسول صلى الله عليه وسلم. ما تراطوش خوتنا. في هذا الفيديو غادي تشوفوا خروج الجزائريين، المصريين، التوانسه، كامل خرجوا للشارع باش يحتفلوا. راني جايب لكم الاحتفالات من شوارع الجزائر، مصر، تونس، كما قلت لكم. المهم تخلطت بالامس بعد خسارة المروك وبعد فوز السنغال بكاس افريقيا، رغم الظلم، رغم كل شيء اللي داروه المراركه، مع ذلك كامل خرجوا يستشفوا فيهم، كامل فرحوا لهم بالخساره تاعهم. الله يعطونا رايكم. اللي ماش مشترك يشترك ويفعل زر الجرس. بصوا يا جدعان، ماتش السنغال والمغرب. بصوا فرحة المصريين بعد الماتش. تعالى معايا كده، ماتش لسه شغال. بصوا اول ما الماتش يخلص، بص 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 ايه اللي هيحصل. بص بص ايه اللي هيحصل. ها ها، خلاص الوقت خلص. ها الحكم هيصفر اهو، يلا بينا. بص اول ما الحكم يصفر ايه اللي هيحصل. الشارع المصري يا جدعان. المغرب والسنغال، الشارع المصري وفرحة المصري. ودي يديها لي يستاهل ما تواش بالغ والمروك زعلانة، والمروك زعلانة. اسمع كده. الحساب، يتفرج المباراة ما يدفع الحساب، ضل يصور يتفرج المباراة ما يدفع الحساب. ياكلوا في السنغال. واي. سنغال، Sénégal, incroyable Sénégal, Sénégal هذاك Sénégal, Sénégal Sadio Mané, incroyable, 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 on l'a fait, merci Sarah. Bien, bien, bien. Bien le Sénégal. Le Sénégal, le Sénégal, Sadio Mané, Sadio Mané, incroyable. Mané. Ah oui, non. الحمد لله. Sénégal, Sénégal. Magnifique, c'est magnifique, incroyable, incroyable, tout le monde, les frérots DZ, ils sont avec nous, les gars, incroyable, les gars, vous entendez ou pas? Est-ce que vous entendez? Incroyable, bah ouais, les gars, bah ouais, on vous a dit le Sénégal, Sénégal rec, incroyable, ah. المهم كما شفتوا معنا في هذا المقطع خوتنا، خروج الجزائريين، المصريين، التوانسه، حتى السنغاليين للشارع، وحتى تاع الصحراء الغربيه خرجوا خوتنا احتفالا و باش يستشفوا في المراركه خوتنا، واحتفالا بفوز السنغال بكاس افريقيا. يعني من جهه نستشفوا ومن جهه نحتفلوا مع السنغال بما انهم فازوا بهذه الكاس في بلاد زريبه طاكوس، وردوا حق كامل المظلومين اللي ظلموهم من قبل. يعني راك تشوف مساكين راهم هنا جوارينا، لا غالب ما عندي ما ندير لكم، هذه حقيقه. الناس كامل راهي فرحانه، باغيين ما نفرحوش على جالكم انتم؟ ها لازم تفرح، لازم ديروا العراس، العزاء راه عندهم والعرس عندنا. like، عطونا رايكم، اللي ماش مشترك يشترك، ان شاء الله نتلاقاو في فيديو جديد وحلقه جديده. تحياتنا للجميع، تحيه الجزائر، السلام عليكم. Gonna go eat, then you know I'm gon' feed 'em. If you're coming for me, hope you're ready for a demon. I can feel the